جڏهن ته ناظم سانگهڙ ۾ به سنڌي ادبي سنگت پاران سنڌو درياهه مان ڪئنال ڪڍڻ خلاف پريس ڪلب کان مٺڙائو ڪئنال تائين ريلي ڪڍي وئي آهي. ريلي ۾ علمي ادبي ڌرين سميت شهرين جي وڏي انگ ۾ شرڪت ٿي آهي. اوهان کي ٻڌائينداسين ته. سنڌي ادبي سنگت پاران سنڌو درياء مان ڪينال ڪڍڻ خلاف پريس ڪلب کان مٺڙائو ڪينال تائين ريلي ڪڍي وئي آهي. اڳواڻن چيو آهي سنڌو درياء مان ڇهه نوان ڪينال ڪڍڻ ۽ ڪارپوريٽ فارمنگ وارن منصوبن کي رد ڪيون ٿا. سانگهڙ کان خبر اوهان تائين پهچايون پيا. سنڌي ادبي سنگت پاران سنڌو درياء مان ڪينال ڪڍڻ خلاف پريس ڪلب کان مٺڙائو ڪينال تائين ريلي ڪڍي وئي آهي.